بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما باذن اللہ عز وجل رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت ءَ گوشگائیں، مختصریں سیرت۔ و ما اول گوا ابراہیم علیہ الصلاة والسلام، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیرکیں، اسماعیل آئی چوک، ہاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیرکیں۔ پداں چہ پیرکاں مشہوریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکے نام عدنان بیتہ، ہمے چیداں نسب زانگ بی۔ رندا یکے کنانہ بیتہ، چیداں ہم مشہوریں پیرکے بیتہ، یکے نضر بیتہ، یکے قریش بیتہ۔ قریش ہمشیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبیلہ مشہوریں قریشی۔ رند قریشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشہوریں ہاشم، آئی پیرک بیتہ و رسول اللہ گوشن بنی ہاشم۔ فرسول اللہ ہم رند ہاشما رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنند بیتہ، صلوات اللہ وسلامہ علیہ۔ گوشی رسول اللہ حدیث آتکہ، اللہ سبحانہ و تعالی منی گچتہ چہ ابراہیم و اسماعیل، چہ ابراہیم اسماعیل اللہ سبحانہ و تعالی کنانہ گچتہ، چہ کنانہ اللہ سبحانہ و تعالی قریش گچتہ، چہ قریش اللہ سبحانہ و تعالی ہاشم گچتہ، چہ ہاشم منی گچتہ، چہ یہ مردماں۔ فاللہ سبحانہ و تعالی اختیار کتہ، اصطفاء کتہ محمد صلی اللہ علیہ وسلم۔ چہ رسول اللہ پیرکاں لہتے قصہ مختصریں، بلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم زانے آئی پیرک کئے بیتگاں۔ چہ ہمے مشہوریں مثل پیرکاں ہمے قریش بیتہ، ہمے قریش نام پامیل بیتہ۔ فہمے سببا اصلی نامی فہر بیتہ۔ قریش کتہ ہمے سببا گوشتگی تجارہ کتہ، قرش یعنی پیسہ، یعنی پیسہ معاملہ کتہ، سودائی کتہ۔ یعنی لہتے عالم گوشی ہمے سببا نام قریش کتہ۔ لہتے دگہ اقوال ہست، لیکن مشہورترین قول ہمے سببا قریش نام کتہ، تجارت کتہ، قرش گوما۔ چو گوشن اگہ یہ سعودی توکا پیسوان، کسانی پیسوان گوشن قرش۔ نہ، چہ قرشی تجارہ کتہ، پیسوے تجارہ کتہ، معاملہ کتہ۔ رند ہنچ مشہورین رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیرکاں یکے بیتہ نامنی قصی۔ قصی ابن کلاب سک مشہور بیتہ قریش توکا۔ ہاں، چہ قریش نماسگیں قصی۔ قصی ہمے کار کتہ، دراہیں قریش چوک نماسگی جمع کتگیں حرما۔ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما باذن اللہ عز وجل رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت ءَ گوشگائیں، مختصریں سیرت۔ و ما اول گوا ابراہیم علیہ الصلاة والسلام، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیرکیں، اسماعیل آئی چوک، ہاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیرکیں۔ پداں چہ پیرکاں مشہوریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکے نام عدنان بیتہ، ہمے چیداں نسب زانگ بی۔ رندا یکے کنانہ بیتہ، چیداں ہم مشہوریں پیرکے بیتہ، یکے نضر بیتہ، یکے قریش بیتہ۔ قریش ہمشیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبیلہ مشہوریں قریشی۔ رند قریشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشہوریں ہاشم، آئی پیرک بیتہ و رسول اللہ گوشن بنی ہاشم۔ فرسول اللہ ہم رند ہاشما رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنند بیتہ، صلوات اللہ وسلامہ علیہ۔ گوشی رسول اللہ حدیث آتکہ، اللہ سبحانہ و تعالی منی گچتہ چہ ابراہیم و اسماعیل، چہ ابراہیم اسماعیل اللہ سبحانہ و تعالی کنانہ گچتہ، چہ کنانہ اللہ سبحانہ و تعالی قریش گچتہ، چہ قریش۔ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما باذن اللہ عز وجل رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت ءَ گوشگائیں، مختصریں سیرت۔ و ما اول گوا ابراہیم علیہ الصلاة والسلام، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیرکیں، اسماعیل آئی چوک، ہاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیرکیں، پدن چہ پیرکاں مشہوریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکے نام عدنان بیتہ، ہمے چیداں نسب زانگ بی۔ رندا یکے کنانہ بیتہ، چیداں ہم مشہوریں پیرکے بیتہ، یکے نضر بیتہ، یکے قریش بیتہ۔ قریش ہمشیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبیلہ مشہوریں قریشی۔ رند قریشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشہوریں ہاشم، آئی پیرک بیتہ و رسول اللہ گوشن بنی ہاشم۔ فرسول اللہ ہم رند ہاشما رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنند بیتہ صلوات اللہ وسلامہ علیہ۔ گوشی رسول اللہ حدیث آتکہ، اللہ سبحانہ و تعالی منی گچتہ چہ ابراہیم و اسماعیل، چہ ابراہیم اسماعیل اللہ سبحانہ و تعالی کنانہ گچتہ، چہ کنانہ اللہ سبحانہ و تعالی قریش گچتہ، چہ قریش اللہ سبحانہ و تعالی ہاشم گچتہ، چہ ہاشما منی گچتہ، چہ یہ مردماں۔ فاللہ سبحانہ و تعالی اختیار کتہ، اصطفاء کتہ محمد صلی اللہ علیہ وسلم۔ چہ رسول اللہ پیرکاں لہتے قصہ مختصریں، بلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم زانے آئی پیرک کئے بیتگاں۔ چہ ہمے مشہوریں مثل پیرکاں ہمے قریش بیتہ، ہمے قریش نام پامیل بیتہ۔ فہمے سببا اصلی نامی فہر بیتہ۔ قریش کتہ ہمے سببا گوشتگی تجارہ کتہ، قرش یعنی پیسہ، یعنی پیسہ معاملہ کتہ، سودائی کتہ۔ یعنی لہتے عالم گوشی ہمے سببا نام قریش کتہ۔ لہتے دگہ اقوال ہست، لیکن مشہورترین قول ہمے سببا قریش نام کتہ، تجارت کتہ، قرش گوما۔ چو گوشن اگہ یہ سعودی توکا پیسوان، کسانی پیسوان گوشن قرش۔ نہ، چہ قرشی تجارہ کتہ، پیسہ وے تجارہ کتہ، معاملہ کتہ۔ رند ہنچ مشہورین رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیرکاں یکے بیتہ نامنی قصی۔ قصی ابن کلاب سک مشہور بیتہ قریش توکا۔ ہاں، چہ قریش نماسگیں قصی، قصی ہمے کاری کتہ، دراہیں قریش چوک نماسگی جمع کتگہ حرما۔ شنگ شنگ بیتگاں، ادا ودا درستی جمع کتگاں، حرم آرتگاں۔ یک جاگاہے بستگی نامنی دار ندوہ، دار ندوہ۔ رندا دراہیں قریش مستر قصی بیتہ۔ دراہیں دار ندوہ یا دراہیں مردم، مزنیں کماش مردمی جمع کتگاں۔ ہر قرارے مکہ توکا بیتہ، ہر حکمے بیتہ، چہ ہمے جاگاہ یہ دار ندوہ یا مردمان قریشان قرار گپتہ، قرار زورتہ چہ دار ندوہ یا۔ فقصی ہمے سببا مشہور بیتہ۔ قصی چوک نماسگ رندا چہ آدگہ براتاں، ناکوزاتاں مشہورتر بیتگاں۔ فقصی رند قصی ہنچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیرکان مشہوریں پیرک ہاشم بیتہ۔ ہاشم رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیرک بیتہ، عبدالمطلب پت بیتہ۔ ہاشم اولی تقریباً نفریں تجارتی کتہ رحلت الشتاء والصیف۔ صیفا شتگن شاما، شتایا آتکگن یمنا۔ یہ رحلہ اولا شروع کتہ، ہاشما شروع کتہ۔ یعنی گرماگ بیتہ، سامان مامان زورتہ، شتگن شام ملکا، سوریا نیمگا ہمدا تجارت کتہ، سودائی کتہ۔ زمستان بیتہ، سامان زورتہ، شام سامان زورتگن، وت ملک سامان ہر بہ چیزی ہستیں کم و باز، شتگن یمن تجارت کتہ، بہا کتہ۔ ہمے سببا قریش آباد بیتگن، یعنی زندگی اقتصاد شر بیتہ۔ واللہ سبحانہ و تعالی یہ رحلت قرآن، رحلت الشتاء والصیف، یہ رحلہ قرآن یاد داشتہ، شما یاد بکنے قریش شما، اللہ سبحانہ و تعالی شما را دوستی رحلت الشتاء والصیف داتہ، ہمے سبب اللہ سبحانہ و تعالی شماری آباد کتہ دنیا توکا اقتصاد ذریعہ، سودائی ذریعہ۔ اشی معنی مردم باید مسلمان ہاں یہ تجارت ء اقتصاد ء باید مشمشی، کوشش بکن تجارت بکن، کوشش بکن میچی حلالیں روزیگ دنبا ببی، حلالیں روزیگ عمل بکن، حلالیں روزیگ چہ کم شروع بکن۔ دراہیں مستریں تاجر ہنی مشمئے دنیا توکا ہستن، دراہیں قصہ، ہر کس قصہ تو بوان، اولا دستنگ بیتا، مالی نبیتا، بلکیں وامی کتا، بلکیں وامدار بیتا۔ رند اللہ سبحانہ و تعالی زری ہمے تجارتا آباد کتا، ہنچو روزی پراہ کتا، گشاد کتا، ہاں دگران مردم تونا چایا استفادہ بکنہ۔ فہاشم شروع کتا، ہنچو ہن سخییں مردمے، نام ہاشم کتا ہمے سببا، یعنی میچی بہر کتا، ثرید اڈ کتا، یعنی نگن تری اڈ کتا، ناروش تری۔